مشاهدينا، شو محضرين الكنترول؟ تقرير شو حكي ابو علي حول تجزئه الجزيرة العربية وكاس العالم 22 بقطر. خلينا نشوف بهذا التقرير كل التفاصيل. لينتظر الوطن العربي زلزالا اقوى من هذا الزلزال. اخر محطة لامريكا ستنتهي. اسمعوني، لم اقل جزافا، واحكي لكم بوجه احسن حتى ما يزعلون احسن علي. احسن. راح احكي لكم حكايه. تصفحوا حياتي، هل كذبت يوما؟ حشاك. صدقوني لن اكذب، لان الحكي مو مالتي. اللي جمع 4 ملايين متظاهر في ساحة الحرية في مصر، القدرة الإلهية وقدرة أبو صالح المنقذ بدأ يزلزل الأرض، فمستحيل. أكو مسألة مهمة جدا راح أقول لكم فيها. أنا قلت الجزيرة العربية تقسم، وإن شاء الله من الصادقين. وقلت قطر اللي أحترمها وأجلها لا تخسر فليساتها على سنة 1922، لأن شايف 2000. الزلزال موجود. 2022. 22، العفو، 2022، فالزلزال موجود لأنه فكيف راح تكمل؟ قلت أبوك راعي أنت تخلفه وكان ماكو ظاهر على الشاشة أي حدا، وأبوك كل شيء ما بيه. قلت لهم راح يستبدلون أمير قطر بأمير آخر، هذا قبل 5 سنين، هذا شيء يدلل. وأنا اللي قلت راح يتآمرون و22 أولمبيات ماكو. يعني يقينا عليك أن تسمعني وتودي لك واحد إلي. ترى إذا ما وديت لك واحد إلي ومتأخر ما أضمن لك بعد والله، بس إذا تريد أضمن لك أنا هدهد سليمان إن شاء الله.